سلام علیکم. شوکت محمد هستم. طول این چند دقیقه برنامه خبری تحلیلی پیام نیوز را تقدیم شما می کنم. سرخط خبرها. مقامات تاجیکستان میگویند مهاجران استرداد شده را روسیه عفو میکند، اما مقامات روسیه خود را به گرنگی میزند. شرح کارشناسان در این باره. آزاردادگان ویتالی کاستیوک جزا گرفتند، اما برای سرمایه گذاران روسیایی مقامات تاجیکستان باقی میماند. گزارش از رویدادهای کشورهای همسایه و جهان. سفیر فوق‌العاده و مختاری تاجیکستان در روسیه امام الدین ستاروف در مسکو با رهبر ریاست مسائل مهاجرتی وزارت امور داخلی روسیه والنتینا کازاکووا ملاقات کرده باز هم مسئله عفو مهاجران را بررسی کردند. در این باره دفتر مطبوعاتی سفارت تاجیکستان در روسیه گزارش داد. طبق منبع سفیر مسئله حفظ حقوق‌های مهاجران را به میان گذاشته به مشکل‌هایی که شهروندان تاجیکستان روبرو می‌شوند اهمیت داده است. افزون بر این کازاکووا و ستاروف درباره از روی خط سیاه برآوردن برخی از شهروندان تاجیکستان صحبت کرده اند. والنتینا کازاکووا در این باره گفته است که وقتهای آخر به قانونگذاری مهاجرتی روسیه تغییرات‌های نظررس وارد گردیدند و کار در این سمت ادامه دارد. اما کریم جان یاروف رهبر سازمان روسیگی اتماس در صحبت با ما گفت که یگان پیشروی و تغییرات نظررس در سیاست روسیه نسبت به عفو مهاجران به مشاهده نمی رسد. در مسئله عفو اول باید این رو بگیم که من عموما خلاف سخن عفو هستم یا که بر روسیه امنیستیه، چون که اون شخصانی رو که میخواهند که راهشون رو بر روسیه گشایند آنها جنایتکار نیستن که ما این کلمه رو استفاده بریم. عفو نسبت جنایتکارانی رو براه مانده می شود که آنها جنایت وزمین جنایت صادر کردن و در نزد قانون جوابگو بودن و از طرف پرزیدنت یا که دیگر نماینده های دولتی عفو کرده می شوند. باید گفت که در مسئله عفو مهاجران علاقه قریب نیم سال زیاد شد که گپ خبرها است، ولی بغیر از اون که طرف تاجیکستان چون این گفته ایستاده است که گویا که این کار بررسی شده است، از طرف روسیه یگان جواب مشخصی نیست و با باوری کامل گفته می شود که شاید که این عفو هم به مثل آن عفو گذشته شود که در یگان حجت رسمی گذاشته نشده بود و آن گپ و خبرهایی که گویا که زیاده از 100,000 نفر را عفو کردن اون خبر دروغ بود. شاید که یک قسم 10% اون رو عفو کرده باشند و از این 10% باز قریب همش رو راهشون رو بر روسیه دوباره بستن. بختاور کارشناس امور مهاجرت به پیام گفت کار در روسیه که برای شهروندان قابلیت کاری داشته تاجیکستان منبع اساسی درآمد به حساب می رود، مقامات تاجیکستان باید جهت عفو استرداد شدگان مساعدت کنند. البته سر و صدا خیلی بسیار از در این موضوع یگان رسانه‌های دولتی روسیه در این باره هیچ سخنی نمیگویند، از بس که اتمسفر هم خیلی هست که این زمان خیلی گویم با شما که راضی نیستم از همین کار. همون مثلی که همون سال 2017 کردن، مثلی که گفته خودشون پدبودنی کمی خیلی بسیار داشت و اگر هم شود اگر مثلی همون پیش نمی شود. вообще مهاجران عیناً از انتظار شدن دیگر خسته شدن، به این هم بیم باوری نداریم. من فکر میکنم که بسیاری که از حکومتداران روس از این راضی نیستن. اگر راضی می بودن این کایها علاقه حکم قانونی میگرفت و اون کسانی که عفو شده بودن دوباره با اون روخت سیاه برگرداندن. البته این هم فکر میکنم که 60% شدنی است. البته شدنی است اینو یک مثلی که همچنین که مثال
худи тоҷикистон наметавонад ки ягон чизе барои мардуми худ пешниҳод кунад, барои муҳоҷирони худ пешниҳод кунад, рӯз аз рӯз муҳоҷират меафзояд. бо чунин гапу суханҳо чун ҳар вақта дили онҳоро гарм месозанд. дили онҳоро гарм сохта истоданд ки ҳеҷ дигар умедам аз онҳо нест. ман медонам ки албатта каму беш мешавад, лекин то ҳол кадом қонунвайронкуниҳои маъмурӣ то ҳол маълум нест. кадом статьяҳо бар ин медароянд то ҳол маълум нест. ҳамчунин ҳуқуқшунос дагир хасавов ки дар мурофиаҳои судии муҳоҷирони тоҷик ҳамчун вакили дифоъ иштирок мекунад ва аз ҳоли онҳо огоҳӣ дорад, дар ин бора изҳори назар кард. Я думаю, России вряд ли в ближайшее время будет какая-либо амнистия. Таким образом, постоянно вот настоящий современный вот сегодняшний режим российский, политическая власть очень неохотно применяет акты милосердия. Соответственно, это можно сказать не совсем, практически очень мало применяется. Если бы даже эта амнистия была, она была бы не широкой, столь как ожидается. Поэтому, конечно, ожидания есть, но я не думаю, что и таджикская сторона будет настаивать в большей степени. Вот у вас же была встреча и в Душанбе недавно, главы правительств собирались, но в большей степени обсуждались политические вопросы, граница и так далее в рамках безопасности. Но смягчения в этой части, на мой взгляд, в ближайшее время не будет. Но я не чувствую по настроениям. Я встречаюсь с политиками, депутатами, иногда общаюсь и с сенаторами. Я не слышу большой активности в этом направлении. Когда касается Средней Азии, очень настороженно они относятся и, напротив, выступают в большей степени ограничению. Даже те заявления, которые происходят в публичном пространстве, вот сказать, будет амнистия, может означать, надо уменьшить приток иммигрантов. То есть все может быть наоборот. Все может быть наоборот. Поэтому я не верю, что что-то будет связано с смягчением положения мигрантов из Таджикистана. Скорее всего, будут закручивать гайки, будут ограничивать, будут отсевать, наоборот, депортировать под любым предлогом. Во всяком случае, такие тенденции наблюдаются. ёдрас мешавем дар рафти сафари охири худ раис ҷумҳури тоҷикистон эмомалӣ раҳмон аз ҳамтои русаш Владимир Путин авфи як қатор муҳоҷирони тоҷикро хоста буд. то ҳол мақомоти Русия авфи муҳоҷиронро эълон накардаанд. аммо мақомоти тоҷик аз ҷумла намояндагии вазорати муҳоҷирати тоҷикистон дар Русия ҳамвора ваъда карда истодаанд ки авф ҳатман мешавад. муроҷиати тоҷири украинӣ Виталий Костюкро ки мехост ба Тоҷикистон сармоягузорӣ кунад, вале аз ҷониби мақомдорони тоҷик бадрафторӣ нисбаташ раво дида шуд, вазорати корҳои хориҷии Тоҷикистон мавриди омӯзиш қарор дод. таври дафтари матбуотии вазорати корҳои хориҷии Тоҷикистон навиштааст, ин ниҳод кирдори сардори раёсати агентии назорати маводи нашъовар дар вилояти Суғд Сангинзода Мирзо Равшан ва муовини сардори шӯъбаи байниноҳиявии раёсати агентӣ дар Зарafshoni вилояти Суғд Неъматзода Шариф Камолро ҷиҳати поймон набудани ҳуқуқҳои меҳмони украинӣ Виталий Костюк мавриди пайгирӣ қарор додааст. таври манбаъ иттилоъ додааст, طبق خلاصه سنجش خدمتی کردار غیر آیین‌نامه‌ای کارمندان بی‌ادب معین گردیده، آنها از وظیفه اشغال نموده‌شان آزاد و از خدمت در هیئت اگنتی نظارت مواد نشع‌آور خارج کرده شدند. اما علیم شیرزمانوف معاون رهبر پیمان ملی تاجیکستان با اظهار تأسف بر رادیوی پیام گفت که قضیه‌ای که با این صاحبکار اوکراینی در تاجیکستان رخ داد اولین نیست و آخرین هم نخواهد بود. چون این شیوه کاری حکومت امروزه از روز به سر قدرت آمدنش است. علاوه بر این آن منصبدارانی که جزا دیدند یک اجرا کننده قطاری بودند که به ایشان حکم از بالا آمد وگرنه ایشان یگان مشکلی بر این مهمان اوکراینی ایجاد نمی کردند. البته که قضیه این صاحبکار اوکراینی یگانه نیست در تاجیکستان و آخرین هم نخواهد. و علاوه بر این من گفتنیم که اون نفرانی که اخیراً به جوابگری کشیده شدند اونها از نگاه من یک اجرا کننده های قطاری بودند،
چون در چنین سطح بلند، یعنی با چنین مبلغ‌هایی که این صاحبکار میخواست مبلغ گذاری در تاجیکستان کند، طبیعی است که موافقه با مرکز میشود و این سرپرست یا نفرانی که کریشه را تأمین کردنی بودند مقامشون خیلی بلندتر از آن مقامدارانی است که اخیراً جزا داده شدند و این حکم از بالاترین سطح صادر کرده شده است و در این دوله شاید خود رئیس جمهور هم در همین قضیه دوله داشته باشد. یادرس میکنم که در شکایتش شهروند اوکراینی ویتالی کاستیوک قید کرده بود که آخر ماه می به تاشکند و سپس به دوشنبه آمده در اینجا برای شرایط مساعد فراهم آوردن جهتی به تاجیکستان وارد شدن چندی از سرمایه گذاران بزرگ با تاجران محلی گفت و شنید کردنی بود، اما با روا دیدن مناسبت دغل نسبتش از جانب مقامداران تاجیک دیگر نمیخواهد قدمش را به تاجیکستان گذارد. اکنون مختصر از خبر و رویدادهای کشورهای همسایه و جهان همکاران ما به شما گزارش می‌دهند. پهپاد جاسوسی گلوبال هاوک آمریکا در سواحل ولایت هرمزگان جنوبی ایران با پدافند نیروی فضایی سپاه پاسداران انقلاب اسلامی سرنگون شد. هواپیمای جاسوسی آمریکا به حریم سرزمین ایران در منطقه روبروی کوه استان هرمزگان تجاوز کرده بود. گنرال حسینی سلامی فرمانده کل سپاه پاسداران انقلاب اسلامی گفت پدافند هوایی سپاه پاسداران یک هواپیمای جاسوسی آمریکا را که مرزهای آبی ایران را گذشته بود سرنگون کرد. این اصول و روش و قاعده ملت ایران در برخورد با دشمن است. حسین سلامی افزود ایران خواهش جنگ با هیچ کشوری ندارد، اما برای جنگ آماده است و جمهوری اسلامی همچنان با ایستادگی به دشمنان در این خصوص هشدار می‌دهد. سلامی تاکید کرد که ایران هر کجا مقاومت کرده پیروز شده است و دشمنانش اگر بقای خود را می‌خواهند باید به تمامیت ارضی و منافع ملی ایران احترام بگذارند. در ولایت مسکو یک شهروند تاجیکستان بازداشت شده است که به کارمند پلیس با کارت حمله کرده است. طبر دفتری مطبوعاتی ریاست منطقوی وزارت کارهای داخلی روسیه خبر داده گفته است زمان بازداشت مهاجر تاجیکستانی و حمله‌اش به کارمند پلیس در کامراهای مشاهده‌ای ثبت شده است. این حادثه در شهر فریازینا زمان صورت گرفته است که کارمند پلیس جوان مهاجر را در خیابان میر بازداشت می‌کند که از روی علامت‌ها به جنایتکاری مورد جستجو مانندی داشته است. پس از سنجش حجت‌ها کارمند پلیس به او پیشنهاد می‌کند که همراهش به شعبه روند، لیکن جوان در حال با کارد به شکم او ضربه می‌زند. کارمند پلیس با زخم کارد در شکم به بیمارستان بستری شده جوان از جای حادثه غیب می‌زند، لیکن توسط کامراهای مشاهده‌ای او به زودی دستگیر می‌شود. پروکورور گنرالی ازبکستان اوتابек مرودов از مقامش برکنار شد. در این باره دفتر مطبوعات پرزیدنت ازبکستان خبر داد. اوتابек مرودов ماه январи سال 2018 به کرسی پروکورور گنرالی ازبکستان نشسته بود. سبب‌های برکناری او روشن نیست، اما 6 ماه قبل شوکت میرزیویف رئیس جمهور ازبکستان در جلسه حکومت از اوتابек مرودов شدیداً انتقاد کرده بود. میرزیویف با اوتابек مرودов گفته بود گوش کن پروکورور، اگر سطح جنایت پست نشود تو را پروکورور بایسون تعیین میکنم، بعد به درغه میشوی. دیروز از پی فرمانی برکناری اوتابек مرودов پرزیدنت ازبکستان نعمتالله یلداشев رئیس سنات ازبکستان را پروکورور گنرالی تعیین کرد. این در حالی است که در کشوری همسایه تاجیکستان باشد در برابر فاش شدن جنایتکاری منصبداران بلندپایه جزایشان تنها این است که با فرمان پرزیدنت جای کارشان عوض می شود. اینجا با شما خیر خوش میکنم. برنامه‌های رادیویی ما و مطلب‌های ما را در پایگاه پیام نقطه نیت پیگیری کنید.
انتظار پیشنهاد ملاحظه های شما هستیم. هر خبر و رویداد و قانون شکنی را مشاهده کردید، اگر به این باورید که کسی دلی گرده نشر کردن معلومات شما را ندارد، به ما فرستید. حتما نشر بازتاب خواهیم کرد. سلامت و سربلند باشید. خیر تا روزی دیگر.